تقدموه هو أصعب سباق تحمل في العالم. معدل السرعات فيه عالية جدا، الخطورة اللي فيه. We have a lot of tough competition. والله السباق حيكون صعب. Oh, I love it. هذا أعظم سباق تحمل رياضة السيارات في العالم. His passion for motorsport has won him many trophies. Khalid Al Gubaisi from Abu Dhabi is a very popular race driver in the Gulf region. Next to his racing career, Khalid is also a top manager at one of the world's largest development companies based in Abu Dhabi, and a devoted family man. Now, Khalid is off to the biggest challenge of his racing life so far. He takes his team, Abu Dhabi Racing, to the toughest endurance race on the planet, the 24 Hours of Le Mans, where only the world's best drivers stand a chance. At the famous racetrack in France, he will not only face his Saudi rival, Abdelaziz Al Faisal, but also Hollywood star Patrick Dempsey. العام الماضي 2013 كان عام كبير بالنسبة لي أنا في رياضة السيارات. Ladies and gentlemen, welcome to the Dunlop 24 Hours of Dubai. The Saudi Falcon is breathing down the neck of Khalid Al Gubaisi. في حوادث كثيرة، في سيارات كثيرة تحاول تضغط. As Khalid Al Gubaisi comes round and will complete 600 laps. ابتديناها في يناير في الفوز للمرة الثانية على التوالي في سباق دبي 24 ساعة. وسباق لما مشاركة الأولى لي في سباق لما في عام 2013. حافظ على السيارة ونكمل السباق. طبعا انهيناها في سباق ابو ظبي الجولف 12 باول اللي فزنا فيه. Absolutely pushing it to the limit. As across the line comes the number one Mercedes Benz. This is fantastic. وبعدها كان سباق دبي 24 ساعة في يناير من هذا العام. The flag is waved straight away. The Benz gets the jump to the start. لولا حالفنا الحظ وخروج السيارة. Number two car coming into the pit lane. Those boys will carry it across. That they had the speed in that car, they've come back from nowhere. This is a remarkable run. ولكن هنا في المركز الثالث الحمد لله. That is the most extraordinary thing I've ever seen. They have put sport back in sports car racing. There was joy, but also pain. Khalid lost his longtime friend and co-driver. British racer Sean Edwards died in a crash on the racetrack. فكان حتى التخطيط من قبل انه كان يمكن يشارك معنا في البطولة هاي، لكن ما حالفنا الحظ والحادث المروع اللي اخذ عنا. في كل سباق اشارك فيه اتذكره واتذكر الاشياء الجيدة اللي كنا نسويها والاشياء الجيدة اللي علمني اياها. شون على طول في بالنا، طبعا دائما نتذكره في الانجازات هاي. Le Mans, a small city in the heart of France, 2.5 hours southwest of Paris. 15,000 inhabitants live a peaceful life throughout the year, except for one week in June, when more than 250,000 motorsport fans from all over the world invade this town and turn it into a madhouse. The 24 Hours of Le Mans is the oldest endurance race in the world. وجود منافسين من أفضل سائقين في العالم وأفضل فرق في العالم.
بالنسبة لأي سائق يشارك في أي نوع من أنواع السباقات حلم أن يسابق في لومون. It's pretty electric. The rich history, certainly the tradition. Since 1923, the drivers race for glory. أحب أكون ضمن السباق هذا وضمن لومون. بداية بعد التجربة الأولى في العام الماضي في سباق لومون بالشراكة مع الأمير عبد العزيز. بعد نهاية السباق دائما كنت أفكر كيف أرجع للبطولة هاي وشارك في السباق مرة أخرى. فريق بروتون فريق معروف مشهور له تاريخه والسائقين كلاوس باكلر وكريستيان ريد. نشكل فريق وندخل البطولة بشكل كامل. Proton Competition's second car is run by Dempsey Del Piero Racing. Hollywood superstar Patrick Dempsey is also a passionate race driver and is taking part in the 24 Hours of Le Mans for the third time. شرفت بلقاء الممثل باتريك ديمبسي معانا في الفريق. باتريك متواضع جدا يعني ما خلانا نحس طبعا انه هو نجم الافلام في هوليوود وبالعكس شخص مثالي وما شاء الله عليه منضبط ويعني بالنسبة له رياضة سباق سيارات مو بس هواية يعني يعتبرها بس لا يأخذها بحمل الجد. He's been running a little bit faster than you, but not as fast as you ran in the test day. If you run what you ran in the test day with no pressure, just like that, you're about 2 seconds a lot faster. Okay. طبعا كان في تشديد علينا وكان في إقبال جماهيري كبير على قراجنا وين ما نروح الاهتمام كثير يكون على فريقنا. طبعا هذا شيء إيجابي وبنفس الوقت لكن مع دخول أجواء السباق يمكن شوية يأثر وضغط يكون على الفريق. الحمد لله الفريق عرف كيف يتعامل معهم وأكثر شيء كان لصالحنا. خالد's Abu Dhabi Racing is the only private team driving the brand new Porsche 911 RSR with 460 horsepower. Only a few garages down, the other Arab driver in the field is preparing for the race. Abdelaziz Al Faisal from Saudi Arabia on a Ferrari 458 Italia with 500 horsepower. والله الحمد لله هذه المرة الرابعة. طبعا الواحد يتعود على الأجواء ويكون عنده ثقة أكبر لما يشارك في كذا مرة. فإن شاء الله ربي يوفقنا هالمرة. Abdelaziz is a tough rival, but also a brother and a source of inspiration for Khalid. كل ما يزيد عدد السائقين اللي بالمنطقة يزيد فخر لنا إحنا من المنطقة إن يمثلوننا في المنطقة. أنا وخالد شاركنا العام بنفس الفريق. السنة هذه مشاركين ب سيارتين مختلفة فهو ينافسني السنة هذه. لكن المنافسة في الحلبة وبر الحلبة احنا اصدقاء. كان بالنسبة لي وجوده هناك اني مش انا الوحيد العربي اللي موجود في البطولة لكن لا في احد معانا في اخ ينافس معانا في البطولة هاي عامل نفسي كثير ايجابي ويساعدنا كثير. The Circuit de la Sarthe is a combination of racetrack and public roads that are closed during the race weekend. The racetrack is a very dangerous one. The drivers spend 85% of their time on full throttle with top speeds of over 340 kilometers per hour. Many drivers have paid with their lives. That is a huge wreck. Oh, this is a big hit. Oh. That was nasty. That was, high speed, hard impact. 13 and a half kilometers that represent the pinnacle of endurance racing. 55 cars race for glory in this year's 24 Hours of Le Mans, and three drivers share a car. There are two main classes, the custom-built prototypes and the production-based GT cars. قيادة الجي تي أصعب من قيادة البروتوتايبس لأن نحن لازم نهتم مو بس بالنظر إلى الأمام بعد بالنظر إلى الخلف ونحاسب السيائر للبروتوتايبس اللي بتتجاوزنا لكن إذا ما انتبهنا لها ممكن شكل حادث وخطورة كبيرة.
فرق السرعة بين الجي تي وبين البروتوتايب يوصل حوالي 80 كيلومتر في المنعطفات السريعة، توصل سرعاتهم لفوق ال 340 على الستريتس. All drivers here are very experienced, but no place makes a racer's heart beat faster than Le Mans. And there is even more excitement this year. Porsche returns to the prototype class after more than a decade, with former Formula One star Mark Webber at the wheel. Everyone knows that the Porsche story is quite famous in motorsport, and they have so many victories here in the past. عودة بورش للمنافسة بعد غياب طويل، فهاي كلها أدت إلى مثل ما تقول ضجة وارتفاع مثل ما تقول سهم البطولة والسباق هذا في السنة هاي. This was a new team. 12 months ago we had you know 230 people starting to work together for the first time. If you look at the level of the competition, it's not like we're on our own turning up and think it's going to be very straightforward. We have extremely established teams we're racing against. We have to learn, and sometimes you have to learn in front of the public, and that's the case this year. We're a little bit nervous, of course, how it might go, and that's good because nerves mean that you want to have a good result. We're focused, and we're going to go enjoy it as well. عادة في أيام العادية منشغل كثير في العمل وما يكون عندي وقت كثير أقضيه مع الأهل والعيال، فيوم أحصل فرصة أن أقدر أخذهم معي أغتنم الفرصة هاي وأخذهم معي. بعض المرات مو بسهلة لأن الواحد يحتاج لأنه يركز في الوقت هذا اللي هو رايح له في السباق أو سباق نفس اللي ما التركيز وايد مهم، لكن الأهل تعودوا على شيء ويعرفون كيف يتعاملون مع الوضع. وجودهم معي ما يلهيني، لكن بالعكس يضيف لي إضافة جيدة إيجابية أني أدي أفضل. أصف أني أكون متواجد هنا للسنة الثانية خلال التجارب الحرة اليوم، وأطلع عليها إن شاء الله بتفائل وإن شاء الله نطلع بنتائج جيدة وتحقق الهدف تحقيق السيارة للسباق. The drivers are finally out on track, but in the first laps of practice, a massive shock. The number one Audi R18 e-tron Quattro crashes at high speed into the wall. حادث كبير جدا لدرجة إن ما عرفنا السيارة هاي شو هي LMP1 ولا GT car، ما تبين السيارة. اتحطنا بشكل كامل، لين الحين ما في اي اخبار عن تفاصيل الحادث والسائق اذا بسلامه ولا لا، لكن يبين حادث كبير جدا وشيء مؤلم ان نشوف حادث كبير مثل هذا في بدايه التجارب، يعني يخلي طعم صعب عندنا احنا كسائقين. انا شفت السياره وانا طالع وحتى ما عرفت انها الاودي. الاودي كانت متكسره بالكامل، ما بقى اي شيء منها. الحوادث جزء من الرياضه، لكن إن شاء الله ما تحصل لأي أحد. بكرة إن شاء الله يكون يوم راحة بالنسبة لنا نحن في حدث المدينة اللي هو الموكب سايقين. The race weekend traditionally starts with the drivers' parade through the town of Le Mans. This is something we don't see anywhere else. Makes you feel like a movie star. We're all Patrick Dempsey for a day. It is a festival. The drivers are taken around the city, sitting in the back of rare vintage cars. Tens of thousands celebrate the heroes of the track. هاي ما شاء الله ستروين موديل 1929 اسمها توربيدو، قوة محركها 9 حصان
طبعا السيارة قديمة جدا، أقدر أشوف عداد السرعة. صراحة أنا متفاجئ أن السرعة فيها توصل للمية. وزين بنحاول نجرب نسابق هنا على الشوارع ليمو القديمة. سيارتنا شكلها أجدد من سيارتهم، حنتسابق ونشوف. أنا بدفع، بنزل أدفع شوية. قبل ابتداء الكرنفال في المدينة قالت لي أمنا، قالت لي أنا أتمنى أني أكون أشارك في ليمو وأكون في السيارات في الاحتفالية هاي. فقلت لها ليش تنتظرين، تعالي الحين اركبي من الحين وجربي كيف الشعور. شعور يعني الواحد ما يقدر يوصف إلا اللي يكون موجود هنا. وجود الجماهير هذه كلها يدعمنا أننا نحقق أفضل المراكز، وطبعاً يحفزنا أننا نشتغل أكثر وأكثر. إيه الحين الأمير عبد العزيز قدامنا، لكن بكرة إن شاء الله موضوع ثاني. أنا مستانسة، عرفت إن الموضوع. الحين عاد المشكلة إن تبتي هني تسوق. أحبه وايد، ترى وايد مثير ووايد ناسني، ترى وايد يعني كيف أقول، أنا وايد شيء فرحانة هني، وايد مبسوط، أنا وايد فرحانة عليه ما شاء الله عليه الحين. It is the day of the 82nd edition of the 24 Hours of Le Mans. A record audience of 263,000 people gather around the track as two-time Formula One world champion Fernando Alonso is about to start the race. The first few hours will determine a lot, and then into the night certainly is always a big thing. والله الجو ممكن ينزل علينا المطر، لكن في النهاية سباق نفس الشيء للجميع. It's going to be nice to finally get it going. الجو كثير منيح، أحسن من السنة الماضية. درجات الحرارة ممتازة، معتدلة، مش كثير يعني حرارة مرتفعة ولا كثير حرارة منخفضة. عم بعطي السائقين طبعا أفضلية، وأهم شيء إنه كان في احتمالية لتساقط الأمطار، الاحتمالية ضئيلة، هذا كل شيء طبعا بزيد من ارتفاع حرارة السباق أكثر وأكثر. Very nervous time for everybody involved as the race is just moments away. We are getting ready for the start of the world's greatest motor race. The Toyotas, the Porsches and the Audis, they come here to race and they want to win. And if they can't win, they will go down with every gun blazing. Fantastic move there by Andre Lotter on Timo Bernhard. Just got the run out of him coming out of the Porsche curbs. Oh, and there's the Seahawks on the side of the road. Toyota, what pace they've got, Stuart. Klaus Bachler is the first driver at the wheel of the number 88 Abu Dhabi Racing Porsche. أنا دوري الثالث في السيارة، يعني بحدود 4 ساعات من الآن. One and a half hours into the race, the sky is suddenly dark and rain showers hit the track. أول 3 ساعات من السباق نزلت زخات مطر سريعة قوية وقصيرة، وشفنا حوادث كبيرة فيها. Oh, looped around. Yeah, he just got taken by surprise, yeah. Didn't he? Number 3 Audi. It's a 3 car. Two of the factory cars, Toyota and Audi, tangling on the run down to the first chicane. The safety car is out. الأودي رقم 3 خرجت من وراء السباق. It's a terrible feeling. الحمد لله قدرنا نتجاوزها. طبعا اضطرينا الى تغيير الاطارات، وبعدين طلعنا حصلنا المطر وقف، اضطرينا ندخل مره ثانيه نبدل الاطارات. طلعنا مره ثانيه باطارات جافه، لكن نزل المطر مره ثانيه، لكن قررنا أن نقعد برا وننتظر المطر يخف.
سباق مهم جدا. الحين أهم شيء الواحد يركز. مستعدين له. فراري اللي كانت متصدرة فئتنا بعد صار لها حادث وخرج من السباق. Abdelaziz's team is facing problems with the brakes early into the race. المشكلة اللي صارت مشكلة بالمكابح بالبريكس. ماني حاسين وين يمسك الفرامل بالضبط. تضغط على الدواس الفرامل بس تحس انه في فراغ وبعدين يمسك. فما في ثقة في الفرامل انه يخلينا نضغط على السيارة. عملية الاستبدال كانت سريعة يعني بحدود 4 دقائق وقت تعجيزي. كانوا عم بينافسوا على المراكز، تراجعوا تقريبا 4 مراكز للوراء بس لسه السباق طويل وقدامهم الشباب فرصة انهم يعوضوا. كانت صعبة شوية، مدة طويلة، تعب، والإطارات بعد فترة بدأت تتعب، وآخر كم لفة انعدمت. اللي اتبعناه في السباق استراتيجية اللي هي الأداء على حسب وتيرة معينة اللي نحن مرتاحين لها ونقدر عليها ونقدر نضمن ما نواجه مشاكل في السباق. فما كنا نضغط 100%، كنا نضغط يمكن 95%، لكن على أساس إنه ما نواجه مشاكل، ما نواجه حوادث، ما نطلع من السباق. The key is to not make too many mistakes. Stay out of the pits as long as possible. Impound around and then see where we end up. A 24-hour race is extremely exhausting for the drivers, physically and mentally. It is very important to get proper rest between the stints. طبعا هاي خيمة الفريق. في هالمكان نتناول وجباتنا ونرتاح شوية، وفي عربة للسائقين خاصة تعطينا خصوصية أكثر. دوري المرة الجاية الساعة 3:15 بعد حوالي 4 ساعات، بحاول أرتاح لي شوية. As the sun rises over the track in Le Mans, Khalid and his teammates fight their way up the field and gain position after position. طبعا طول الوقت افكر في بلدي، في فريقي، في اهلي. طبعا مثل الحياة، لو ما تجازف ما تحقق النتيجة وما توصل اللي تتمناه. أدائنا مثل ما تقول مستمر، وتيرة عالية ولكن على مدى طويل. من بداية السباق طرونا مركز ورا مركز ورا مركز. فاجأت بالإنجينير يقولنا نحن في المركز الثالث. هذاك الوقت تفاجأت لأن قلت الحين ممكن صراحة أن نكون على البوديوم.
إنجاز، أول عربي على منصة التتويج في ليمون. إن شاء الله نسبق الأحداث فيه. In the early morning hours, Abu Dhabi Racing even clinches the second position in their class. Suddenly, a dream seems possible to reach the podium at the toughest race of them all. It's incredibly challenging, this race, physically and emotionally, but it's worth everything. Abdelaziz Al-Faisal drives the race of a lifetime with tremendous pace. He completes several three-hour stints, only with very short pit stops to take fuel and change tires. يعني الحمد لله عبدالعزيز خلص أول تريبل ستنت يعني ثلاث ساعات على فرد صحبة ورا بعض من بعد المشاكل اللي واجهناها خلال النهار إنه يقدر يحقق يلي جاي يحققه هون إنه يكسر الرقم الأربع دقايق باللف الوحدة قدر نزل لثلاث دقايق وتسعة وخمسين ثانية. It looks really hooked up. It looks like he's on rails. صحيح نحنا يعني طموحنا إنه نربح ونوصل على البوديوم، بس بعتقد كمان شيء كتير مهم لعبد العزيز إنه يثبت إنه هو من الأسرع الموجودين على حلبة لمون. He gets a fantastic exit. He's using all the road. All of a sudden, the people in the Saudis' pit hold their breaths as Abdelaziz slides off the track. يلي صار خرج شوي عن مسار عبدالعزيز ما بنعرف شو السبب بعد. We got the number 66 JMW Ferrari off in the gravel. بس الحمد لله ما ضيع كتير وقت دغري طلع ومشي بالمسار يعني بالسباق. فهيز باك اون تراك هو اللي سبق هلا ان شاء الله خير. دخله اسمها اندينابلس، منعطف اسمها اندينابلس، وبالغلط وانا جاي بلف لمست بركبتي اللي ينزل النمره ونزلت على النمره الاولى فما قدرت اسيطر على السياره ودخلت في الجرافل. Trouble also for Khalid's team and the dream of a podium finish seems to shatter. خروج كلاوس كان في مثل ما تقول بنالتي علينا لأن تجاوزنا السرعة المحددة داخل منطقة الصيانة اللي هي 60 كيلومتر وتجاوزناها بحوالي 8 أو 9 كيلومتر ولهالسبب هاي اضطرينا نخدم عقوبة والوقوف 45 ثانية وهالشيء كان يعني صعب بالنسبة لنا لأن اللي خلفنا قاعد يقرب علينا وايد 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 أكشن وبعد بنفس الوقت بعد كانت الأستون مارتن تواجه مشاكل وقفت مرة داخل منطقة الصيانة ودخلوا السيارة للجراج لو وقفت لخمس دقائق كنا تجاوزناها وحصلنا على المركز الأول كان مو سهل بالنسبة لأعصابنا ضغط Checkered flag is waved. The team members of Proton Competition and Abu Dhabi Racing forget all tension and strain. الحمد لله لحسن حظنا قدرنا ننهي في المركز الثاني. كانت مثل ما تقول فترة احتفالية. They drove really well. Great pace, all three drivers. It's really great for the team. It shows you how strong the team is together. Patrick Dempsey and his teammates finished fifth in class, although they were leading for a few hours early in the race. After dramatic last hours, the Audi prototypes finish first and second in the overall classification. Both Porsche hybrids had to retire from the race because of broken anti-roll bars. The big dream of winning Le Mans on Porsche's mission return is over. I think in the future we can be in a better shape. Abdelaziz and the rest of the JMW Motorsport team faced many problems with the car and didn't finish on a position they hoped for. But Abdelaziz showed his strongest performance ever and proved to be a worthy competitor in one of the toughest races in the world.
أداء الأمير عبد العزيز كان أداء جيد جدا ما شاء الله عليه. عبد العزيز أكد اليوم إنه سايق وسايق كبير. إن شاء الله المستقبل نقدر ننافس على المراكز الأولى. كنا من المركز 14 خلصنا المركز السابع، فأتوقع إنه كان إنجاز ممتاز. وأنا أفتخر إني أعرف الأمير عبد العزيز. والله أكيد يعني فخر بالنسبة لنا أن أحد من الخليج العربي يكون موجود على منصة تتويج، وخالد ما قصر يعني في الأداء. صراحة تفاجأت يعني ما توقعت وجود جماهير، كل الجماهير اللي كانوا متواجدين ويحضرون السباق توافدوا على منصة التتويج. الوقوف بس على منصة التتويج هاي بحد ذاتها يعني شيء ما ينوصف، إنجاز ما صعب أنه يتكرر. يحس أنه في حلم بعض المرات، إن هل هاي أجواء يعني واقعية ولا إنه يحس إنه قاعد مثل ما طاير في السماء. طبعاً شعور رائع إنك تكون على القمة. فرحان بالنسبة للدعم اللي كنت أحصله من جميع اللي دعموني، سواء الشركات، سواء حكومة أبوظبي، سواء الأهل والجمهور. توفيق من الله في البداية، وبعدين من العمل والاجتهاد والانضباط. من هالسبب هذا أشوف الحمد لله أننا قدرنا نحقق نتائج جيدة. هذا هو السر، مو بأكثر.